بۇ ھەپتىدىكى مۇھىم بىر خەۋەر، نۇرغۇن ئىنكاسلارغا سەۋەب بولغان بىر ئىش. ئىستانبۇلنىڭ ئارناۋۇتكۆي رايونىدا جەسىتى كۆمۈۋېتىلگەن بىر خىتاي سودىگەرنىڭ ئۆلۈمىگە ئائىت تەپسىلاتلار تۈركىيە ئاخباراتلىرىدا ناھايىتى كۆپلەپ تىلغا ئېلىنغان بىر خەۋەر بولدى بۇ. بىر ئايال ئارقىلىق تۇزاققا چۈشۈرۈلگەندىن كېيىن تۇتقۇن قىلىنىپ، پۇت-قوللىرى باغلىنىپ، تىك ھالەتتە تىرىك كۆمۈپ ئۆلتۈرۈلگەنكەن بۇ خىتاي. جىنايەتكە چېتىشلىق 10 خىتاي بولسا جىنايەتتىن كېيىن دەرھال بېيجىڭغا قاچقان بولۇپ، خەلقئارا ساقچى تەشكىلاتىنىڭ ھەمكارلىقى بىلەن خىتايدا قولغا ئېلىنغانلىقى بىلدۈرۈلدى، دوكتور ئەمدى. بۇ، ئەلۋەتتە، بۇ خىتاينىڭ بۇ يەردە ئۆلۈشى، بۇ بىزنى بەكمۇ ئالاقىدار قىلمايدىغان مەسىلە. ئەمدى ئۆتكەندە بىز تۈركىيەنىڭكى مۇشۇ ۋىزا، خىتاينىڭ پۇقرالىرىغا ۋىزىسىز كىرىشنى يولغا قويغان ۋاقتىدا، مۇشۇ تۈرك ئاخباراتلىرىدىمۇ ئۇ يەر بۇ يەردە، ئەمدى بۇ تۈركىيە ئۇيغۇرلار ئۈچۈن، بولۇپمۇ ئۇيغۇرلارنىڭ مۇشۇ شەرقىي تۈركىستان ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان مۇشۇ رەھبەرلىرى، پائالىيەتچىلىرى ئۈچۈن بىخەتەر رايونلۇق نېمىسىنى يوقاتتى. چۈنكى خىتاي ئىستىخباراتنىڭكى ئىستىخباراتى ھەم مۇشۇ ياللانمىلىرى بۇنىڭدىن كېيىن مۇشۇ قوغۇنلۇقنىڭ يولىدەك تۈركىيەگە كېلىپ، خالىغاندا ئىشىنى بېجىرىپ، چىقىپ كېتەلەيدۇ. ناھايىتى گۈزەل بىر شارائىت ھازىرلاندى دېگەندەك يازمىلار تەرەپ-تەرەپتە ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدا بولغانتى ئەمدى. ئۇنىڭ كەينىدىن بۇ خەۋەر ئوتتۇرىغا چىققاندىن كېيىن ئىنساننى خالاپ-خالىماي بۇنى ئويلاندۇرىدۇ ئىنساننى. بۇنىڭدىن كېيىن مۇشۇنداق جىنايەتلەر خالىغانچە كېلىپ، مانا مۇشۇ جىنايەتنى ئىشلەپ بولغاندىن كېيىن بۇ 10 خىتاي، شۇ كۈنى بەش خىتاي، ئەتىسى ئىككىگە بۆلۈنۈپ تۇرۇپ، ئىستانبۇل ئايرودرومىدىن قولىنى يانچۇقىغا سېلىپ، خاتىرجەم كېتىۋالغان ئەمدى. سىزچە بۇنىڭدىن كېيىن مۇشۇ تۈركىيە مانا مۇشۇنداق خىتاي كۆزلىگەن بەزى نىشانلارنى، خىتاي ئۆزىنىڭكى مۇشۇ ھەر خىل ياللانمىلىرىنى، جىنايەتچىلەرنى ئەۋەتىپ، بۇ يەردە ئىش بېجىرىپ، خالىغانچە كېتەلەيدىغان بىر يەرگە ئايلاندىمۇ سىزچە ئەمدى؟ بۇ ۋەقەنى قىلىپ تۇرۇپ ئويلىسا. مەنچە ئايلىنىشى لازىم. يەنى بۇ تۆت دانە خىتاي خىتايدىن كېلىپ، ئايروپىلاندىن چۈشۈپ، ئۇنىڭدىن كېيىن ئىستانبۇلدىكى بىر خىتاينى بىر قىز، ھىيلىگەرلىك يوللار بىلەن بىر قىز بالىنى باغلاپلا، ئۇنى ئۆلتۈرۈپلا، ئۇنىڭدىن كېيىن سىز دېگەندەك قولىنى يانچۇققا سېلىپلا كېتىشى، ئەگەردە خىتاينىڭ ئىستىخبارات تەشكىلاتى بىلەن ئالاقىسىز خىتاي مافىيانىڭ ئىشى بولغان بولسا، بۇ يامان چوڭ بىر ۋەقە ئەمدى. يەنى باشقا بىر دۆلەتنىڭ ئىگىلىك ھوقۇقى بولغان دۆلەتلەرگە بېرىپ، ئادەم ئۆلتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن كېتىشى. ئەگەردە ئويلاپ باقساق، مۇشۇ ئىشنىڭ ئارقىسىدا خىتاينىڭ ئىستىخبارات تەشكىلاتى بولغان بولسا، ئەبەقى جىنايەتنى تېخىمۇ ئۇستىلىق بىلەن قىلالايدۇ. يەنى تۈركىيەدە ئەگەردە خىتاي ئىستىخبارات بەزى ئۇيغۇر لىدەرلىرىنى، تونۇلغان كىشىلەرنى، جەمئىيەت ئەربابلىرىنى ئۆلتۈرىمەن دەيدىغان بولسا، ناھايىتى ئوڭاي بولىدىغانلىقىنىمۇ ما ۋەقەدىمۇ كۆرسىتىپ بەرگەن بولدى. شۇنىڭغا مەنچە تۈركىيە ئىستىخبارات تەشكىلاتى بۇنىڭغا، ماۋۇ ئەمنىيەت ئىستىخبارات بولسۇن، مىللىي ئىستىخبارات بولسۇن، بۇلار بۇ مەسىلىگە دىققەت قىلدى دەپ ئويلايمەن. بۇنىڭغا قارىتا بۇنىڭدىن كېيىن تەدبىر ئېلىشنىڭ يوللىرىنىمۇ ئىزدەش مۇمكىن دەپ، ئىزدەۋاتىدۇ دەپ پەرەز قىلىۋاتىمەن. چۈنكى بۇ ۋەقە تۈركىيەدە ماۋۇ ساپ، مۇنداق تۈز كۆڭۈل تۈركلەردە بىر چوڭ ۋەقەدەك كۆرۈنمىسىمۇ، غۇلغۇلا كەلتۈرمىگەن بولسىمۇ، ئەمما مۇنداق مۇشۇ جايدا، ئاڭ سەۋىيە جايدىكى ئادەملەر ھەممىسى مۇشۇنى ئويلاپ يېتەلەيدۇ، ھازىرقى مەن دېگەننى. شۇنىڭغا تۈركىيە تەرەپمۇ بۇنىڭغا دىققەت قىلىدۇ دەپ ئويلايمەن. ئەمما ھازىر پۈتۈن مۇشۇ خىتايغا بۇ ۋىزىسىز قىلىۋەتكەندىن كېيىن، تۈركىيەنىڭ پۇقرالىرى خىتايغا يەنىلا، ماۋۇ ئېلېكترونلۇق ۋىزىمۇ ئاشۇنداقكەن، بىراز كونترول باركەن. قىلغاندىن كېيىن بۇ توغرا ئەمەس، بۇ دىپلوماسىي مۇناسىۋەتتىچۇ. چۈنكى بۇ دىپلوماسىي مۇناسىۋەتلەردە مۇنداق قارشىلىقلا بولىدۇ. خوش. سەن قويۇۋەتسەڭ، خىتايمۇ قويۇۋېتىش لازىم. ئەمما ھازىر خىتايغا قويۇپ بېرىپ، ئۆزىنىڭ پۇقرالىرى خىتايغا بارغاندا ۋىزىلىق دەپ قويايلى. ئۇنداق بولسا بولمايدۇ. تۈركىيە بۇ ھەققىدىمۇ سۆزلىشىش لازىم ئەمدى بۇ مەسىلىنى. ئۇ ۋاقتىدا قانداق بولۇپ تۇيۇقسىزلا، ما يىلنىڭ بېشىدا تۇيۇقسىزلا شۇنداق قىلدى. بەلكى ئويلىغانلىرى باردۇ، ئەمما ھازىرغىچە مانا 3-ئاي بولۇۋاتىدۇ. ما خىتاي تەرەپ تېخى ئۇنى دەپ باقمىدى تېخى. بۇ خۇددى نېمىگە ئوخشايدۇ دېسە، ئۆز ۋاقتىدا تۈركىيە ھۆكۈمىتى مۇشۇ نېمە، ئافغانىستاندىكى شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى تەشكىلاتىنى تېررور تەشكىلاتى دەپ ئېلان قىلدۇق دېدى تۈركىيە. ئەمما ئۇنىڭ قارشىلىقىدا خىتاينىڭ PKKنىمۇ تېررور تەشكىلاتى دەپ ئېلان قىلىشىنى كۈتتى. مانا يىللار ئۆتۈپ كەتتى، مانا 20 يىل بولۇپ قالاي دېدى، ئەمما ھازىرغىچە يوق. بۇلار بەلكى تۈركىيە قارار ئالغۇچىلار ئۈچۈن بەلكى بىر مىسال بولۇشى مۇمكىن. يەنى دىققەت قىلمىغان تەقدىردە، بۇنىڭدىنمۇ چوڭ ۋەقەلەر بولۇپ كېتىپ، ھەم تۈركىيە ئۈچۈن دەۋاتىمەن، ھەم ئۇيغۇرلار ئۈچۈنمۇ بىر چوڭ خەۋپلەرمۇ بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن. خوش، خوش. ھەقىقەتەن دوكتور دېگىنىڭىزدەك، يەنى بۇرۇن ھېچ بولمىسا ۋىزىگە ئىلتىماس قىلغان ۋاقتىدا كىم ئىكەنلىكىنى ئالدىن ئالا بىلىپ دۆلەت، ئاللىبۇرۇن بىر خەۋىرى بولدى-دە. دېگىنىڭىزدەك ھازىر يانچۇقىغا چىقىپلام خۇددى ئۆزىنىڭ بىر شەھەردىن يەنە بىر شەھەرگە بارغاندەك كېلەلىسە، كىم كېلىۋاتىدۇ، جىنايەتچىمۇ، كىمۇ، ياللانما ئىستىخباراتنىڭ ئادەملىرىمۇ. ھەقىقەتەن خەتەرلىك بىر ئەھۋال. دېگىنىڭىزدەك بۇ چاقىرىقلار ئىنشاللا تۈركىيە دائىرىلىرىگىمۇ يېتىپ بېرىشىنى ئۈمىد قىلىمىز. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. رەھمەت سىزگە.